30%۔ ۽ توهان اهي ڪاريون پٽيون ٻڌي ۽ احتجاج ڪيو آ، ڇا مطالبا آهن ۽ ڇا چوڻ آهي؟ سڀ کان پهريان اسان جو مطالبو هي آهي اسان جي تڪ جا جيڪي ايم پي اي آهن، جيڪي ايم اين اي آهن، چونڊيل نمائندا آهن، اسان انهن کي هٿ ٻڌي ڪري التجا ٿا ڪيون براء ڪرم اليڪشن ۾ ووٽ وٺڻ جي لاء ڪين شاهه ۾ نه اچجو، جيڪڏهن اسان جي ڪنهن پاڙي جي ماڻهو. يا جيڪڏهن اسان جي ڪنهن وڏي اها اٻهرائپ ڪئي، هلڪڙائپ ڪري جيڪڏهن ڪنهن M P A, M N A کي اسان جي پاڙي جي اندر، ڪين شاهه جي اندر، ڪين شاهه تعلقي جي اندر جيڪڏهن ڪٿي به گهرايو ۽ ان کان بعد ۾ جيڪڏهن ناخوشگوار اهڙي قسم جو واقعو وغيره پيش اچي ٿو ته ان جو ذميوار خود ايم اين اي صاحب هوندو، ايم پي اي صاحب هوندو. هن وقت. اسان جي ڪنڊيشن هي آهي جو خيرپور ناٿن شاهه کي توهان ٻوڙايو، قيامت کان پهريان قيامت توهان قائم ڪئي، روز محشر جنهن ۾ اسان کي خدا کي حساب ڏيڻو آ، ان کان پهريان توهان اهو ڏينهن خيرپور وارن جي لاء آندو ۽ هن وقت ائين سمجهو ته اهي زخم جيڪي ائين سمجهو ته هن وقت به انهن مان جو ڪسو خون هلي ٿو پيو ۽ توهان اليڪشن جي اندر اسان جي علائقن ۾ ايندو. ۽ توهان ووٽ وٺي ڪري ان کان بعد ۾ وري ايم پي اي ٿيندو ايم اين اي ٿيندو ير ايترا بيغيرت اسان ڪين شاهه وارا ناهيون ايترا بيغيرت ڪين شاهه جي عوام ناهي ٺيڪ آهي اسان جي اندر سستي ضرور آهي ڪاهلي ضرور آهي مان هن سڄي جيڪو سسٽم آهي ان کي صرف هن شعر جي اندر بند ٿو ڪيان. وقت ڪي اي يزيدو سنو تم سر ڪٽانا تو هم جانتي هين سر جهڪاني ڪي عادت نهين هي بخاري صاحب جو هڪڙو شعر آهي اي ميري هم نشين چل ڪهين اور چل اس چمن ۾ اب اپنا گذارا نهين بات ڦولون ڪي هوتي تو سه ليتي هم اب تو ڪانٽو پي ڀي حق همارا نهين هاٿ ميري تباهي ۾ ان ڪا هي ٿا. M P A M N A هاٿ ميري تباهي ۾ ان ڪا هي ٿا جن ڪو اپنا سمجهتا رها آج تڪ غير تو غير ٿي غير سي ڪيا گلا ميرا غيرون ڪي جانب اشاره نهين اي ظالمو اپني قسمت پي نازان نه هو دور بدلي گا ڪجھ دير ڪي بات هي وو يقينن دعائين سني گا ميري ڪيا خدا هي تمهارا همارا نهين الله اها دعا ٻڌندو توهان خير شاهه جي اندر ايندو انشاء الله تعالي توهان کي گلن جي جڳهه تي بادر لڳندا ۽ خير شاهه جي عوام توهان کي ڌوڪاريندي.